سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرانا بفلاي دماء مدباب جزينا نلوني عدو مالني عدمي يكالو كاسته كاب أمريكايو نسيكالو كاسته نكايدو علال أمانغو معلتنا سنتن معلتي سماعتاتن إنا زلنا بزعبا زن ترز بلا معلتات وكنيات علالك نكايدينا كدمي يغني كالو كاسته أب إسرائيل قدماي ديجري كمون ماسترز ديجري استمرغ حدا خبتم قدامات إرتراويان ويون سو قداماي كبل خيله دفيرة مالتيو سلز فلتو قداماي ديجري خلاي ديجري بإسرائيل كمرة أزخاء على السب أمونغتهم بزحت سدتنياتات كوينو كم كله سدتنياتات ناي سدتنيا ستاتس تراح كلوه نتمرتي عدل ذهابين سرحون زقبا سرح السرح سبيو أدناغتها اللي نبول كي أبسنتهون كم قداماي نتفيو أب أمريكا خيدو زحلف 5 عامت زي تجاجي أب أمريكا تنوحات عاملات مالتي انت سلاسيلو انت عاميمون بعلوخ من لأليو كابو بزترافقن نبتي لومي حيزنا يوزلنا الاستخناء يكالو بتعمي مسكنا كام جمرتا سلق زيخا أب إسرائيل بزعواز نبرة هيوت لز نبرة كا أبنته من سيكون كاسل زحلف كايوخا نغوتي جلسر كافتو كاب إسرائيل مسوصاخا انتي عاميمكا درجات مرتز ملكت قال سرحوا نحرا له خوينو بتستا مهار كايو سرح خايو إذا عامم كايو نحرا له خوين ختم الله على يمو نبعلنا هنا أتو راي مجمرة كبرتها بلي سلاز عدم كان يمسنا كاشي أبزس أمريكا حال مزق شو عامتات حالي كله أبزي برقص باتي مجمرة نتي هوات نايز عادي كلهم دو قرب حرقوس وز حاليفة قون نايتي ورقاوي هواتي دما اتيز تمهار كون باتي زترخونا ويزدلبكوناي تموكروناي بفلاي مسناي حبرات السب تأثر سرحات كا كوموناش تكالات حبرات السب زقلقوناش تكالات أب مهنات كومون أبسفر عليو أقاطعميتات وي بمستعف بمراح كومتات نتف كساف جون كومو يغسل عن بوانت كم زفلت إذا وزرا زنا يلو معنتن قبل زلنا ركب كدمي قرب معلتات نينت مع تنبل إنا هنقبل تقاتيرنا بسفر عليهم هنتسلا جيرنا يا جن أتي تزعبا نسوز تنكفى خوينو نمع سماعات ونخيدا لنا موني كما يتعذبون يركان السخاتي ناي معرفنا تنت كبعلا لو يقولون بزبل كتعات نيرو موني كما يتعذب كاي حديث كان السخا أبتم كبعلا لو زبلوز نبرة كاريتو كما يو أبتم كبعلا يقولون زبلوز نبرة كاريتو كما يو نمرد دات عفشاوي دحرينا بزنا حجة نسجر دايما مثلك شيء بزعبة حدا نقرأ يكون زارب زلنا بزعبة نت مخبارن زي مخبارن قلمة زي كونسي أنا يقرمني بزح رأستات وبزح زعبات كوموري عندي بزح على فوانات ون حجي بزعبة تحارب بزعبة تليفون تحارب بزعبة جيرون بحر علا لوسي أب حدا مردات تخبط صحيح السب حجي بزعبة خلت نقرات بزح زي زارب حجي جنك أب حدا مردات تخبط صحيح حيخي بالمالت هم زي يكاتع يباس كساخون حجي زح هذا خابته نستبه زلنا أبتنا بعلنا تنت ندحر مزينا بقوم ندحر قينة تقول مجمرة حسب كبعلو خيبعلو دليتو مثلا له سجم يقول
حجي اتي مجمريا خنرايا دالو زلنا وي كنفولتو زلنا ግን سنة 4 ግንቦት انتايو مجمريا انتاي تفصيمو 24 ግንቦት 24 ግንቦት 91 ኤርትራ بفلاي ማለት ሓደ ሰባት بمولو 14 ግንቦት ሲ بمولو ኤርትራ ነፃ ይወፀትን ገለመለ ወይ ካብ ገይሎም ዝካቱ ዕለውንም ግን ሓፈሻዊ ከም ዕለት ግን እንታዩ ኤርትራ ካብ ባዕዳዊ ግዛት ሓራዝ ወፃትሉ ኣጋጣ ወይ ዕለት ፍጻሜ እዚ I don't know ክትክሕዶ ትኽእል ታሪኻዊ ፍጻሜ ይኮነን ታሪኻዊ ፍጻሜ እዩ ንዑ እሱይኻ ዝፅንበል ኣብ ዓመት 14 ግንቦት ዝፅንበል ሲ ንሱ እዩ ሕጂ እዚ እቲ በዓል እዚ ሕጂ ገለ ሰባት ሕጂ ናብዮም ዝወስድዎ እሞ ኣብ ኤርትራ ናፅነት ዘየለ መሰል ዘየለ ገለ መለል ሕጂ እዚ ካልእ ኣርእስቲ ምዃኑ ብዛዕባ ካልእ ነገር ይዛረቡ ኣለዎ ማለት ሕጂ ብከምዚ ፈላለዩ ክሪኦ ስለዘይክእል ሰብ ኣብ ከምዚ ዓይነት ቆይቂ ያቱ ማለት ሕጂ ኣብ ዘረባ እዋን ምናልባት ሪኢኻ ትኾን ሓንቲ ነዚ ዕላል እዚ ወይ ነዚ ቆይቁ ዝተዘኻኽረና ሓንቲ ዕላል ኣካፊለ ነይራ ኣብ ፌስቡክ ሕፅራ ቢላክ ነገር ካንታይ ኣትብል ክልተ ኣብ ጉዕዞ ዝነበሩ ሰባት ደኺሞም ጠምዮም كعرፉ ኣብ ሓደ ተቃርባ ክሳይ ምስ ገበሩ ኮፍ ምስ በሉ ምስዕረፉ بركوتهم سريحا حجة 4 بركوتا بركوتهم حافشة ማለት ሕጂ ማይ ስለዝተወደ እቲ ሓደ እቲ بركوታ ክሕሉ ኣሎ እቲ ሓደ ኻ ማይ ከምጽ ወሪዱ ናብሩዎ ምስተመልሰ እተን ክልተ بركوታ የለዋን በሊዕዎን ማለት ክሕሉ ሰነሕ ሕጂ ክበልዑ ምስተቀረቡ حركتي 4 بركوتان دو يتبركوتان يلوتي سامالت هو تبركوتان مو يلو دات خلتي لو ما كلتا دان هلن دو يبنو نو حاده كلتا ابيلو تخلتي يبنو وحاده كلتا دان هلن دو حجي انتي زخون تحاده بغرحو تحاده بغرحو مالت حجي كردو أبرز تميزوسي نوع كردو كساي فتيرو مالت يمزي حالك فتيرو لو مالت هجي لك أخو من يوزي مثلا زي نجار زخا وأين تنازلنا تيارو قال نبهارو لزلنا غمزة عينه تي أنت قال بفلاتيو قال هاب زي فلات مالتي زين نوح وانك حيالو عمتات غسل يوز غمزة عينه قال يو كونيل كاستفتريو كونيل أنا مالتنا زين قبل نسبكو انجل ايكلني ግን እዚ ከምዛ ዓይነት ብድን ጋራት ኮኔል ካስተፈጥረ ምዃኑ ይረዳን هو ሕጅቲ እትጸገማት ኣብዚ እዩ ኮኔል ካስተፈጥረ ናይ ምድን ጋር ምሻለካ ከምዚ ናይ ጥርጣረታት ምፍጣር ገለመል ኣሎ ኣባ ከለካ ሕጂ ካሎ ካብ ትዕዝብትኻ of course ካብ ትዕዝብትኻ ኢና ክንብሎ ንኽእል كونيلكا زفتر دو مسل مع سجمرة خي مسل وي مسل كان عخا سلام من تايكا كونيلكا مدين دقار كفتر ازد الله زلو نتحركم مخينو وحجي قمتاتي برس تسانعنا قريلا حجي بكمزي اتي برقص انا خابز كتاتولو ترايسي 5 عامت أحلف له إذا خمسة عينت أبكالات نايم الدنجار مفتار كم زوج واسع عينت كالات اللونه جي أكم بمتقار أبتي حبرة السبكم عينت متردار وي كم زي الدنجار مفتار نوي حز جبرين قاليو كم زبلك عز الله هلخي زفتريو جي أبتي أبعلا ويأبتي مسنبال نايتي علت هون كم زبلة كان زي ما الكل سلازحز أبتي فلا أبتي بحبار زقبر ناي
ناي دقفتي منجستي وي تقاومتي كال ناي بعلو أجندة سلزمت أتي ترجم ناي تبعال ملكو يغير حجي أب كمزي أتي تسب نازي مزميزو وينتي توم نازي نجارات مدن نجار زفتر زلو ويبون تفديل زلو مدن نجار كاب هل خستل على تخمز عينت متردار ون كم أجباب نايك على سجيرهم زريو ويني يسمعني جن نتي من أسي نتي على نبز خفة ناي مدنجار كسام زمرحو زلو زبل ريتو يزلني قلنا ويحز قبري إذا ترايون أيقونن إذا ناي قالات مدنجار وي قال هذا إذا أبز تراي زنصبار أيقونن بزح نجارات تعزو زوايا حسب نفسه كيف نجارات كمزي مكتاع وي من لاس سلسلة أنا بزح انت زباله يقبروا لنا بزح متايبون جن هذا تراي جن أيقونن بزح كم نجارات تفتيرو زخت مدن نجارات تفتيرو هم زلوا ردوي حجي أتي نتناي فتحي من قصقاسات بدقة زلوا أو شتو النيريو صار توصلنا جزء نتناي فتحي من قصقاسات نتفتات نتقالسيناي فتحي كنا متى يهاسيو تبل زوم كتعات زيوم زوم زي مسمعات زيوم زوم ناي مرداتها في اللي ويقفحات زي مسباب نتناي ناي فتحي قالسي كنا متى يهاسيو إلكات أمن ويتجمد تزعابي هاسيا مالت مجمر يعني قرتي أبدقي وياب أبدقي زلو ناي فتحي حتو قال ملز بحال بزح كم بزحات حزبات أحزاب ويا بزحات هاجرات كم أبنت كم نقولته بزح ترى الوقت بعيد لنا فتينا سلينا تي إيرترا ويعدلنا إيرترا بتي أب إيرترا زول حزبي يزوسن زي نصر خونا له زي أبدك زلوا أنت نفيعو أنت تمهيرو أنت بحساب مسؤول أنت تراديو ترى خصاوة تغير تزي كوينو جن كم زي بدك زلوا سب بدك زلوا من قصاصات كم وساني مساي وي عدلنا ناي إرشاد غير حسب هيقولون أبتي حاني حبر ديتنا مفتار جن انتاي تلوا يفتر أبزبل جن تزعبي شجر كابتي كان حتى كلاجس كاب نبغى المجدي كلاجس زجبري مالتسو حجي نايرشا وأبيرشا زولو شجر أمين بزحات شجرات كله خليهم جن تم كأندي مسيرة أو شجرات نصري والحنت خمسة زدنا قرنا قريبون أبيرشا حتى ناي لعلنا حقي حتى ناي قواموي سرعة تخيل بمو كل شجرات اللي حرالو ناي كتبة ناي بهلاوي ناي قلة ناي تاريخ أو ناي بزح شجرات اللي حرالو أبتحت تزيز أبزح تحت زن زول كون كنت نجارات مسي حجي كابزي عندي نجار كابز عندي أرسي كابز عندي حتى نخلّاقس السبب قلت تقوم شالك أقوال مجدي كتكور سلز جبر كاب أيوة جزء خاب مسرح كسيجا بكمل عقدك أنا بكال زيت اللي قالوا لا أنا بكال زيت اللي حنفش ناي تحاسبه أبتي ناي كنت أمور ناي تحبرت السب زيت اللي زي مرجع حنفش فتيرو خمسين جزء لنا ولا ناكم زوسي حدا جزء سفر اللي يصحفته كيس كخم زحف كيا ذكرى أبتات صحفتي زنبر زعابي فرنجر دمكرنا حيل مخانو زي مفلات حيل مخانو
نتي ناي زي مفلات دنقرنا نتي دنقرنا ويت زي مفلات مزميزوم زدقملو كم زلو خا زأنفت صحف صحيف كان يركع ازيا نباري صحفتي ايلي امن انا مو تصحفتي كتذكر لي كابي تبجس كصحيف كايا مززلو حجي كنت تاسسر لي تزبلك اخ مسينوت مستاسسر كالي كمي مجلس كايا بلك مالتي مالتي دنقرنا صرف يمثل قرب بزح غزي تنقاق مالتي صرف يكونن حفشاوي تمناتو مجلس سي زي مفلات زي مستوعال نابكم زخوريوم اجي صرف يكونن اجتي حيل خمزلو فلتت حيل نبلمش دنقرنا حيل له حيل اجتي نتصحف كصحف زغدل النغرات كم زيوم عينت زهم زحجي متوسط صنعنا مكل قالات سلازنبره مو خا كينا خلو وي باغو انت زي ياسبيلنالو ناب ቅርጽ ሕዝ ወይ ውን ናይ ትካላት ቅርጽ ሕዝ ስለዝኽእል እንሻለካ እቲ መሰረት ሲ ናይ ኮም ዓይነት ቅርጽ ሕዝ ስለዝኽእል ንዑ ንምንፋት ወይ ክንጥንቃቅ ዝብል እቲ ናተይ ተጻሕፍዎ ቅድሚ 6 ዓመት ኣቢሉ ኸውን ሕጅቲ ናይ ድንቁርና መሰረት ወይ ካበይ ዝብገስ እንድሕርልና ቀዳማይ ነገር እቲ ዘይጻባእ ወይ ከምዚ ሽግር ዘይብሉ ድንቁርና ዘይምፍላጥ ማለት እዩ አጋጣሚ ኮይኑ ሓበሬታ ይጸናይ ኣይረኸብካን ኣይፈለጥካን እዚ ዘይጓዳ ድንቁርና እዩ እንተዳ ትቁኑዕ ፍልጠት ረኺቡ ከዓ ከምዚ ፍርያም መሬት ከምኡ እዩ ማለት ክፈርዝ ዝኽእል እዩ እቲ ካልእ ዓይነት ድንቁርና እንታይ ዝኸውን ኣብዝናይ ብፍላይ ኣብ ግዜ ዝማሕበራዊ መራኸቢታት ካብ ኣእምሮና ካብ ከሰላስሎ ዝኽእል ንላዕሊ ሓበሬታ ንረክብ ኢና ብዙሕ ዝተጸንዐ ወረ ኣሚን ብሓፂሩ ሲ ወረ ዝሽየጠሉ ወረ ወይ ዘረባ ዝሽየጠሉ ግዜ እዩ ኮይኑ ዘሎ ሕጂ ኣብዚ እንታይ ተፈጢሩ ዘሎ እቲ ኣእምሮና ከሰላስሎ ዝኽእል ሓበሬታ ብመጠኑ እዩ ሕጂ ካብ ዓቕሙ ንላዕሊ ምስ ኮነ እንታይ ዝኸውን በቃ ኣቋራጭ መንገዲ እዩ ክሳይ ዝገብር ማለት ምክንያቱ ግዜን ዓቕምን የለና ናይ ኣእምሮና ድሩት ስለ ዝኾነ ማለት ሕጂ ከምዚ እንታይ እዩ ዝኸውን በቃ ምስናትካ ርዲት ወይ ምስናትካ ሪኢቶ ጥራይ ዝሰማማዕ ነገራት እንዳ ክሳይ እንዳገበርካ ፌስቡክ ወይ ማሕበራዊ መራኸቢታት ንባዕሉ እውን ከምኡ ዝገብር ንኣብነት ሽሻይ ሰሓፍካ ፅሕፍትን ተዳኣሎ ማዓልቲ ላይክ ጌርያ ኣብ ዝቕፅል ግዜ ናትካ ክሳይ ዝመፃኒ ናትካ ፀሓፍካዮ ናትካ ኣብቲ ናተይ ፊድ ከምኡ ዝመፅእ ሕጂ ኣብ ከምዚ እንታይ ዝፍጠር እቶም ሓደ ዓይነት ረኣያ ወይ ሓደ ዓይነት ርኢቶ ዘለዎም ሰባት ምስኦም ጥራይ እንዳ ይኸውን ትርክብካ እሞ ሕጂ እንዳተጎጀልካ ትጉጀል ማለት ከምዚ ዓይነት ናይ ርኢቶም ጉጃል ሳይኸውን ማለት ሕጂ እዚ እንታይ ዝገብር ንረኣያኻን ንርኢቶኻን ንኸይትብድሆ ወይ ሕቶ ከይተልዕል በቃ ንስምዒትካ ንርኢቶታትካ ጥራይ ክሳይ ዝገብር ዝድግፍ ስለ ኣጻለኹም ስለ ዝመጻካ በቃ ናብ ከምኡ ከምዚ ናይ ጉጅለኻ ከምኡ ዓይነት ይቕየር ማለት ሕጂ እዚ እቲ ሓደ ካልኣይ ኣገባብ ዝፍጠረሉ ድንቁርና ዝፍጠረሉ እዩ ማለት ሳልሳይ ግን ዝዓበየ ግን እቲ ምፍብራኽ ዝበሃል ወይ እውን ኮነ ኢልካን ምጥምዛዝ ንሓቂ መፅናዕታዊ ፅሑፍ ንታሪክ ንጋልኣል ዝምለሱ ማለት ዝምልከት ማለት ኣብ ዝናትና ኩናት ንመፅእ ከለና ሕጂ ንነዊሕ ዓመታት
10 ዓመት ገይሩሎ ሰባት ናቶም ናይ ውልቃዊ ተሞክሮኦም ብፍላይ ኣብቲ ናይ ብረታዊ ቃልሲ ካላሃል ዝነበረ ብውልቃዊ ምስክርነቶም ከቕርቡ ብዙሓት ሰባት ሰሚዕና ኢና ማለት እንጂ እቲ ኣቀራርባ ግን ከም ታሪክ ኮይኑ እዩ ዝቐርብ ነይሩ ሕጂ እቲ መንእሰይ ከዓ ከም ዝብለካ ዘለኹ ምስቲ ናይ ፅልዋ ናይ ማሕበራዊ መራኸቢታት በቃ ነቲ ሓፈሻዊ ታሪክ ናይቲ ህዝቢ ወይ ናይ ሃገር ኣብ ምልክት ሕቶ እትይዎ ማለት ምጥርጣር ፈጢሩሉ ደሃኒ ዝዓበየ ሜላ ናይ ሓደ ሕብረተሰብ ድንቁርና ንክትዘርእ ከዓ ዝዓበየት ምስጢር ምጥርጣር ምፍጣር እያ ብዛዕባ ሓደ ታሪክ ድዩ ብዛዕባ ሓደ ፍጻሜ ድዩ ብዛዕባ ሓደ ሓቅታት ድዩ ምጥርጣር ምፍጣር ኣብኡ ከም ኣብነት ዝጠቐስክዋ ሓንቲ ነይራ ናይ ትካላት ናይ ትንባኾ ናይ ትንባኾን ሽጋራን ዘፍርያ ትካላት ሓደ እዋን ኣብ መጽናዕቲ ተገይሩስ መጽናዕቲ ዝተገብረ ንሽጋራን ትንባኾን ክሳብ ክንደይ ወዲሰብ ናይ ጥዕና ወዲሰብ ጎዳኢ ምዃኑ ዘርኢ ረኽበታት ነይሩ ማለት ኣብቲ መጽናዕቲ ሕጂ ነዚ ነቲ ጉዳይ ከም ዝሕባእ ተገይሩ ማለት እቲ ዝተረኽበ ረኽበታት ከም ዝሕባእ ተገይሩ ነዊሕ እዋን ናይ ኣብ ክንዲ ተዝሓየለ ከም ዝብለካ ዘለኹ ተዝሓየለ ሲ ኣብ ክንዲ ተፃርሮ ወይ ከምዚ እዩ ዝብል ዘይኮነ ዋላ ምሻሎ ዘይኮነ ወይ ሓሶት ካብኣ ትሕይል እታ ምጥርጣር ምፍጣር እታ መንጎ ምኳን ዝብለካ ዘለኹ ሕጂ ከምኡ ዓይነት ኣብዚ ናትና ሕብረተሰብ ኣብዚ ናትና ዝፀንሐ 10 ዓመት ገይሩ ዘሎ ብዙሓት ሰባት ብፍላጥ ብዘይፍላጥ ከምኡ ዓይነት ሕቶታት ከምኡ ዓይነት ምጥርጣራት ፈጢሮም ማለት እዩ ሕጂ ኣብ ኣኸለኻ ግን ከምኡ ዓይነት ሕቶ ኣብታ ናይ ታሪክ ምዝንታው ከይቕሬታ ግበረለይ ካብ ኣብታ ናይ ታሪክ ምዝንታው ዝበልካያ እቶም ዘዘንቱ ንባዕሎም ብመጽሓፍ ዝፅሓፉ እውን ኣለዉ ከም ዝበልካዮ ብድምፂ ብቃለ መጠይቕ መልክዕ እውን ኣለዉ ዝገለፁ ብዙሓት ሕጂ ክገልፁ ከለዉ ኣብ ክንዲ ነቲ ፍጻመ ከም ዘለዎ ዝገልፅዎ ናቶም ስምዒታት ናቶም ሕርቃን ናቶም ጓሂ ናቶም ናይ ሕጂ ናይዚ ሕጂ ማዕቢሉ ዘሎ ተሓሳስብኦም ርእይቶ እውን እዮም ዝውስኹ ነይሮም ሕጂ ኣብ ክንዲ እተን ፍጻመ ከም ዝነበሮኦም ከም ዝነበርዎን ከም ዝነበራ ንሰብ ዝገልፅሉ ሞት ሰብ ካብ ባዕሉ መረዳእታ ከስፋሕ ኣብ ክንዲ ዝገብርዎ تحجي زلو حقوسهم كونه وهيهم يوم زقول صبون يروم إذا خدنا من تحاسيا نيرو تبي نسخة مخنياتو كساتفو خلونا تفتصامه تزنبر جرهنا تزنبر تحساسبا مس معبرو مس عبيو ترسعو ويكحدالو ويكا كونيل كايت امزازالو مو إذا خا حاسيا أين بروندو كميدري انسخة بحكي عابي حاسيالو جنتاي يوتي كداي نجر كومس لزخونه يو تاريخ زي كون تاريخ تبلو يتغلنا تاريخ نجزارو سناي مسنعتي أجابالو أميركا تاريخ يصحف أميركا تاريخ يتسند مالك حجي توم سبات ولقاوي زخرهم كافلو صبوقي نتي نزلكا مرداتا نزلكا ناي تاريخ حفلتو يهبتمي حجي تصقم جن قدامي ነገር እቲ አንባቢ ወይ ተሰማዒ ከም ታሪክ ቢሮክ ወስዶ ይብሉ ነው ማለት ተቀዳማይ ነገር እጂ ኣብዚ ፀንሐ ወይ ዝሓለፈ ሰዓት ግን ንዑ ከም ታሪክ ናይ መውሳድ ዝምባለታት ነይሩ ተጸገም ሽግር ዝፈጠረ ድሓር ከም ዝብለካት ናይ ድሕር ነዊሕ ዓመታት ይዝንቶ ስለ ዘሎቲ ፍጻሜታት ወይ ትውዕሎውን ብዙሕ ግዜ ኣእምሮና نزين برن نجارات ناي مفتار زخرتات ناي مفتار زنبالو زي ساينس إن شاء الله بساينس ونستدرج ساعات حجي تاريخ زبزح وان زمرت قلو أجابات عننا بناي تقدماي موكس زبال أبتجي زي سوز تصحف صحفات وي كم تكرستات كلا أو يمجمع موكس جبر زناي انترفيوز زناي كم زعنت سبات
زانتهم كنبرو ويككافلو سنغوار نسو كم كلا يمرازي يزوسد ማለት ሕጂ ኣብኡ ፀገማት ስለዘሎ ኣነ ሰብ ነቲ ምባብ ጥራይ ኢኻ ክሳይ ክገብሮ ትኽእል እቲ ኣንባቢ ነቲ ዝሰምዖ ዛንታታት ናይ ውልቂ ተዘክሮ ምዃኑ ክርዳዕ ከም ታሪክ ወስዶ ከም ዘይብሉ ጥራይ ክትገብር ትኽእል ድሓር ኣብዚ እውን ካልእ እንታይ ሽግር ኣሎ ቆንጭልካ ዘድልየካ ጥራይ ምውሳድ ከምኡታት ፀገማት ኣሎ ምስ ዓንተ ወይ ዝገልጽ ከም ዝተኻለይቲ ኣገባብ ናይ ከመይ ገይሩ ድንቁርና ይፍጠር ከምኡ እዩ ምክንያቱ ንኩሉ ኣእምሮናሲ እቲ ድረት ናይ ኣእምሮና ከሰላስሎ ዝኽእል ሓበሬታ እንታይ ቁንጭል ምባል ወይ ንዓኻ ዝጥዕመካ ክትሰምዖ ዘለካ ጥራይ ክትሰምዕ ምድላይ እዚኦም ነገራት እዚኦም ብጣዕሚ ሓደገኛ እዩ ወላ ነቲ ሰብ ማለት ንግዚኡ ምናልባት ከምዚ ክሳይ ፈጥረልካ ኾን ሓጎስ ፈጥረሉ ኾን ግን እቲ ቀጻሊ ዝፈጥሮ ሳዕብን ግን ሓደገኛ እዩ ስለዚ ሕጂ ግን ይካሎ ወረታ ገበረለይ ክፈልፈክ ሕጂ ግን ናብ ደረጃ ወልፊ ወይ ናብ ደረጃ ከምዚ ኒኮቲን ነው ኣብ ኣእምሮኻ ሓንሳብ ምስለመልካዮስ ብዘይኩ ክትነብር ዘይትኽእል ዓይነት ዶ ኣይተለወጠን እቶም ሓንሳብ ትከታተሎም ዓይነት ሓሳባት መደረታት ቀለም ጠይቃት እሶም ጥራሕ ምስ ኮንሲ ብዘይኮም ክትነብር ኣይትኽእልን ዓይነት ዶ ኣይኮነን እቲ ሰማዕ ቢሉ ዘሎ እቲ ኣእምሮ ናይቲ ሰብ ፍላይ ብናትና ንኤርትራውያን ክንዛረብ ከለና ማለት እዩ ከምኦም ዓይነት ክመፁ ከለዉ ይራብሖም ይዛረበሎም ሸሪብሎም ገለ ገብሮም ኣንጻሮም እንተመፂኦም ከዓ ከምዚ ተኣምሮሲ ካልእ ዓይነት ወልፊ ኣይቅበልን ዝብል ዘሎ መስል ክትሪኦ ከለካ ሕጂ ናብ ደረጃ ወልፊ ናብ ደረጃ ወልፊስ ኣይሰገረን ዶ ከመይ ትሪኦ ስኻ ሓቂ እዩ نو والفيو بجتاي زي مسلك حدا قدام اي ነገር ክንድሮ ዘለና እዚ ናይ ጽልዋ ናይ ምሕራው መራሕቢታት ኮም ዓይነት ሳይፈት ይሮም ዘሎ ኣብዛ ኣሜሪካ ንሪኦ ኢና ኣብዛ ኣሜሪካ ኣብነሲ ክልተ ዓበይቲ ሰልፍታት አሉ ሓቂ ናይ ፖለቲካ ናይ ኣሜሪካ ሕጂ ኣብ መንጎ ክልቲኦም ተፈጢሩ ዘሎ ናይ ተፈጢሩ ዘሎ ጋብሲ እቲ ተፈጢሩ ዘሎ ጋግ ናይ ክልተ ዝተፈላለዩ ዓይነት ኣሜሪካ ይበቃ ኣብ ሓደ ሃገር ዝነብሩ ዘለው እውን ኣይስማዕካን ሕጂ ከምዚ ዝበልካዮት ወልፊ በቃ ሓንሳብ ይገርመኒ ሓይሊ ናይቲ ሆሞ ዓይነት ብኾም ዝተፈጥረ ድንቁርና ንብሎ ዘለና ማለት ሕጂ ሓደ ሰብ ሓደ ዋን ብጣዕሚ ደስ ዝበለትኒ ኣይ ፕሮፌሰር ግርማይ ነጋሽ መስለኒ እንተ ዘይኮይኑ ተጋጌ زهم زعنت ناي حسابات انتي زبال ناي حكايات تحاسبا يلو كمزي تصلي من سعدان بك كل النجرسي وي سعداي وي تصلي معنات جزي قال عينت حبرتات كتر زي ما قال مالدي ناي حكايات تحاسبا يلو نجرات كتفتش نجرات كت مزازن ناي زي ما قال شجرات يجي جتايو تقندي حيلو امنتايو سمعيتات كاي سايز قبل اب سمعيت ስለዘተኩር ናትካ ርኢቶ ናትካ ጓሂ ናትካ ሓጎስ ናትካ ከምዚኦም ዓይነት ነዞም ነገራት እዚኦም ዝነክእ ስለዝኾነ ከምኡ እንድሕር ባዕልኻ ሓደ ሰብሲ ባዕሉ ናይ ሓቂ ናይ ምርካብ ወይ ከምዚ ናይ ዘለዎ ኣራእያን ዘለዎ ሰዓት ናይ ምብዳሕ ስጉምት ተዘይወሲዱ ወልፊዩ ብርግጽ ማለት ነው ወልፊኮ ብዙሕ ግዜ ናይ ስምዒት ሳይዩ يعني ጀካቲ ከም ኒኮቲን ወይ ኣብቲ ፊዚዮሎጂካዊ ወይ ኣብቲ ኣካላዊ ሳይ ዝፈጥሮሲ ናይ ስምዒታት እዩ ዝበዝሕ እዋን እጂ ወልፎ ተበልናዮ ዝጋነን ኣይኮነን እጂ ኮሞ ዓይነት ተፈጢሩ ዘሎ ብጣዕሚ ሓደገኛ እዩ ከም ዝበልኩኻ ናይ ሓካያት ኣተሓስባ እዩ ናይ ሓካያት ኣካይዳ እዩ ካብ ውፅእ ኢልካ ካብ ናትካ ዝተፈለየ ርእይቶ ዘለዎም ሰባት ናይ ምስማዕ ሰዓት ከምኡ ልምድታት ከምኡ እንተዘይጌርና ብጣዕሚ ሓደገኛ እዩ ከምዚ ኣቐድም ኣቢሉ ክግለጽ ፀንሐ ከምቲ ኣብ መእተውን ዝገለጽኮ ማለት እታ ምስተርፈት ናይ መዓልቲ ስዋዕት ተኸይድ ትምልከት ዛዕባ ክትከውን እያ بركز زبل عمتات كم تعذيب كايو تكون كم تخيل وتعذيب كايو الله خيله كم زقمته أبني مع السواتون كم في اللي يرأي وقال يوم
بمسارته سواء تزبالو يلون سواء نخبراي عندلنينا أي كبانيو نمن تسويهم نحدا سبعي تسويهم زولو له تسوي علامة حرمان زولو له بزح يتي كبهال زنحة مو بمسارته مسواعتي نا إيرتراويان كساب كندو كحد قبوديو حدا حتو نمنتاي كيو إلكا تأمن وكات ناتكا تموكرونات كاف انترنت كامرداتها بزعباتي نا إيرترا مسواعتي انتاي تبلن بزعبو I think مجمريا كن ردو ويكن زاربول زلنا برقص تناي إيرترا تاريخ بزح لحظة زلو بزح بسحر الله نقرات له جب بزح ناب زرزر كياته تمسرت انتايو تي مجمريا نقرت حتو نا إيرترا وي إيرترا يعني حتو انتاي نيرو إيرترا وحتو حقاوي مسرت نيروي تايو بحسر بيله دحرق كلاي كنا تعلم اتي ممسرتنا ودو حبرات هاجرات ابت مجمريا زسفرن عنكسات ابت غوبايو زسفرن عنكسات ناي حرنت وي ناي مسر سوساني ناي ኣብ መግዛእቲ ዝፀንሑ ህዝብታት ዝብል እዩ ብመሰረት እዚ ሓንቀጽ እዚ ኤርትራ ኣባ ኣብ ትሕቲ መግዛእቲ ናይ ፍሉይ መግዛእቲ ናይ ጣልያን ድሕሪኡ ናይ እንግሊዝ ናይ ዝቐጸለ ማለት እዩ ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ስለ ዝጸንሐት እቲ ህዝቢ ብቐጥታ መሰረት ሰውሳኒ እዩ ክረጋገጽ ነይርዎ እዚ መሰረት ሕጋዊ መሰረት እዩ ሕጂ مستز أنا ومستز تخيلنا بزح هالغلا وبزح كروكوس بوليتيكا وروكوس تي مولو مسار أساساني كسب رسخة مخال وي ناي كزار رسخة حجر ناي مكان أي تخيلن مونغو فرقي مالت فرقي مسار ناي كزار رسو منجست هالي وجن مس إيرترا مس إثيوبيا كم فيدريشن كم زقران تجيروان أجي تي حقة وحتى بزي مال نجزيو مال سرحيو أقدم هوينو زناجر زناي فيدريشن ون بزتفعل على شرحات بزتفعل على مهنيات زناي فيدريشن ون فريسو أجي كدمي فيدريشن مفراسو بسلامه بزي بونس أو من قد بزح على سات تجيريو كاب جزنا بجزيتي ناي فيدريشن لا تشرشر وين دا تبحوا بخيد سمعت سيان تي قالس تخيلي سلام او زغون قالسي سوزم زي دخل على تي حزبي برات كان علته قددو مالت برات على عيدو 30 عامات تستعكل برات قالسي اكايدو اشحات لقو تسويو ويون كفيلو موداتو اتيا هاجر تبحال ويت مسرتاوي تا حقاوي تحطو زبلنا مالت اجي مجمريا اما بقاسيت نتو تمام بقاسيت نتو مالت نابا ياكو تمص اب 9 حدن 14 جنبوت 9 حدن ناب تحطو حقاوي تحطو تمليسو مالت اجي ابون اخو لا يكونن بسرينا ويون بمشارلكا بمسواتنا تازدل تحتو مليسنا هنا يكونن يدو اجي تعمل تسبيو تحقاوي ملكع فتحزو وي سلازتدلي ريفرندم تخايدو ريفرندم كا تحقاوي ملسي حسب النحوارون حقاوي ملسي راح يمولد اجي ارتا لولاويت اگر كوينا مالت حجي إذا قداي زي إذا فساميتها زي إذا قالس زي نهيز بيرتاي نهيز بقمبر أيكونن نهي سياسة أيكونن نهي حدا يكونن نهيز بيرتاي تي مسوات زخافة لغات حزبي بالسفر على ملكة مالت تقندي تزلع عليه مسواتي نهي وات سلزقنا زي التكا هيوت زي التكا هيوت مسوات سلزقنا نوعو ينازل على خبرنا زي كوينو بزح من قدرات مسوات الزخافة لغات
እዚ መስዋዕት እዚ ከዓ ነፍስ ወከፍ ስድራ ቤት ነፍስ ወከፍ ስድራ ቤት ዳርጋ ኣብ ኤርትራሲ ካብ ብቐጥታ ካብ ስድሩ ካብ ዘመዱ ካብ ኣዝማዱ ዘይተተንከፈ ኣሎ ክትብል ኣይትኽእልን እያ ሕጂ እዚ ነገር እዚ ክዝከርን ክኽበርን ዘለዎ እዩ ንምንታይ ዝኽበር ንምንታይ እዩ ዛለቀ እንታይ እቲ ናቱ አንድምታ እንታይ ዝኽበር ሕጂ እንታይ እዩ ናይ ሓባር ጥቕሚ ብናይ ሓባር መስዋዕት እዩ ዝመፅእ ሕጂ ድሓር ኣብነት ከዓ እዩ ሕጂ ንኣብነት እንተዳ መዓልቲ ስዋዕት ክኽበር የብሉን ትብል ኣለኻ ንገዛ ርእስኻ መስዋዕት ክኸፍል ኣይደልን እየ እዩ ፀገም የለን ናይ ወልቅኻ ፀገም የብሉን ኖ ኣነስ ቃልሲ ከካይድ እሞ እንድሕር ትብል ኣለኻ ግን ነቲ መስዋዕቲ ዝኸፍል ሰብ ካበይ ኢኻ ተምፅእ እንድሕር መስዋዕቲ እንድሕር ዘይተኽበር ኮይንካ ወይ መስዋዕቲ እንድሕር ከም ዝለዓለ ዋጋ እንድሕር ዘይትጥምቶ ኮይንካ ማለት ሕጂ እዚ ኣነ እንታይ እዩ ከምዚ አንተ ወይ ቀድማ ቢልና ንብሎ ነበር ናት ናይ ህልኽ ሃዋህው ዝፈጠሮ እንዲ ድሓር ኣይኖ ዝርዳእኒ ወይ ዝፈልጦ ዝረኣናዮ እውን ዝተወሰኑ ሰባት ነዚ ነገራት እዚ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ግንባር ንሱ ዝገብሮ ነገራት ናይ ኣንፃሩ ናይ ምኻድ ዝምባለ እዩ ሕጂ ብናይ ብኸምኡ ዝተበገሰ እዩ እቲ ከምዚ ዓይነት ንዑ ናይ ከምዚ ንዑ ተጥቅዑ ዘለኻ ወይ እውን ነቲ ስርዓት ተጥቅዑ ዘለኻ ከምኡ እዩ ስለ ዝርድኦም እዩ ይመስለኒ እቲ ኣጀማምሩ እቲ ብዛዕባ ስዋዕት ይኹን ብዛዕባ ካልእ ዝመፅእ ግን እቲ መሰረታዊ ክስሓት ዘይብሉ ግን እቲ መስዋዕቲ ይኹን እቲ ቃልሲ ይኹን እቲ መስዋዕቲ ይኹን ናይ ህዝቢ እዩ ምስ ህዝቢ ተባኢሱ ክዕወት እየ ወይ ቃልሲ ክዕወት እየ ዝብል እንተሎ ኣነ ፅሉል ጥራይ ኮይኑ ይስምዓኒ እዚ ከዓ ህዝቢ ኤርትራ ይፈልጦ እዩ ከም ዝበልኩ ከም ተቐዲመ ዝበልክዎ እቲ ናይ ኤርትራ ኣብ ኤርትራ ዘሎ ሽግርን ናይ ኤርትራ ዘሎ ሕቶን ንፁር እዩ ወላ ሓንቲ ዘማትእ ነገር የብሉን ኣብ ኤርትራ ናይ ሕቶ ናይ ልዕልና ሕጊ ሕቶ ናይ ቀዋማዊ ስርዓት ጥራይ እዩ ካልእ ሓንጂ መንጂ የብሉ እዚ ካልእ ሓንጂ መንጂ እዚ ሕጂ ኣብዚ ማሕበራዊ መራኸቢታት ዝረአ ወይ ንሪኦ ዘለና ንሰምዖ ዘለና ዝርብሸና ዘሎ ድምፂ ዝርብሽ ድምፂ እዚ ከጋገየና የብሉን ኣነ ሚእቲ ካብ ሚእቲ ይረጋገፀ ፅባሕ ንግሆ ኣብ ህዝቢ ኤርትራ ሙሉእ እንታይ ዝበሃለኒ እምነት ኣለኒ ይሕፀር ይንዋሕ እዚ ናይ ሕቶ ናይ ልዕልና ሕጊ ሕቶ ናይ ቀዋማዊ ስርዓት ክምለስ እዩ እዚ ኣብ ከባቢና ወይ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ንሰምዖ ዘለና ጫውጫውታ ተስፋ ከቁርፀና ወይ እውን ክርብሸና የብሉን እዚ ክሓልፍ እዩ ከምቲ ነዊሕ እዋን ዝሓለፈ ቁሩብ ጉድኣት የምፅእ ኸውን ንግዚኡ ከም ዝብለካ ሰባት ይርብሽ ወይ የጋጊ ኸውን መንእስያት ገለመለ ግን ክሓልፍ እዩ እዚኦም ከም ንፋስ መንጠሊና ዝበሃል ንፋስ መንጠሊና ግዚኡ ሳይ ሓሊፍ ክኸይድ እዩ ስለዚ እቲኦም ነዚ ምድንጋራት እዚ ነዚ ሕንፍሽፍሽ እዚ ኮነ ኢሎም ዝፈጥሩ ዘለዉ ሰባት ድማ ፅባሕ ንግሆ ማይ ዓሚኾም ክተርፍ እዮም እዚ ወላ ሓንቲ ዘማት የብሉን ርግፀኛ እየ ብዛዕባ እዚ ነገር እዚ ስለዚ ብከምዚ እየ ዝጥምቶ ኣብኣ ከለካ ሕጂ እተን ዘለዋ እተን ክበሃላ ዝፀንሓ ብዛዕባ እዚ መዓልትን ብዛዕባቶም ስዋዕት ብዓብዪ እውን ነቲ ስርዓት ንምሕራቅ ወይ ኣንፃር እቲ ስርዓት ንምኻድ ዝዓለመ ይመስል ኢልካ እሞ ተዘዋዋሪ መንገዲ ግን ደገፍቱ ዶ ኣይኮኑን ነቲ ቃልሲ ዝዕንቅፉ ንዕኡ ከዓ ንክህሉ ኣብ ስልጣን ዝሕግዝ ዶ ኣይኮነን ምክንያቱ ኣንፃር እቲ ስርዓት ንክቃለስ ዝደሊ ሰብ
ኣይትሰዋዕ ተሰዊእካ ይትኸብርኒ ኻ እዮም ዝብልዎ ዘለዉ ተዘዋዋሪ መንገዲ እሶም ከዓ ንዑ ድግፎ የለውን ምክንያቱ ዝስዋዕ ሕብረተሰብ ወይ ዝስዋዕ መንእሰይ ከይፍጠር እንዳፅዓሩ ከለዉ ድሕሪ ዳኣ ዝስዋዕ ግዜኡ ዘወፊ ሰዓቱ ዘወፊ ጉልበቱ ዘወፊ መንእሰይ ተፈጢሩ ተሰዊዐ ክናሸየ ክቆናፀበ ኢሉ ዝኣምን ድሕሪ ተፈጢሩ ነቲ ስርዓት ብተዘዋዋሪ መንገዲ ሕግዝዎ ኣለዉ ማለት እዩ ኣብቲ መደረታት ዝዛረብዎ ንሶም ግን ኣንጻር ስርዓት ምዃኖም እዮም ዝዛረቡ ዘለዉ ሕጂ እቲ ሕብረተሰብ ከመይ ጌሩ ክፈላለዮም ዘለዎ ከመይ ጌሩ ክርድኦ ዘለዎ ነዞም ግርምቢጥ ዝመስሉ ተቃዋምቲ ዝመስሉ ግን ከዓ እቲ ብዙሕ ሰብ ከይተረድኦ ነቲ ስርዓት ይድግፉ ዶ ኣየለውን ከመይ ትሪኦ እስኻ ብርግፅ ሕጂ እቲ ተበግሶ ወይ እቲ ዕላማ ኣነ ማለት ኣብ ናይ ሰባት ናይ ውልቃዊ ክሳያቶም ክፈልጥ ኣይክእልን ግን እቲ ንኣብነት ኣብ ኤርትራ እቲ ዕላማኻ ማለት ዕላማኻ እንተዳ ኣብ ኤርትራ ስርዓት ናይ ለውጢ ቆማዊ ስርዓት ወይ ናይ ልዕልና ሕጊ ለውጢ ናይ ምምፃእ ዕላማ እንድሕር ኣለካ እዚ ድማ መፅዋዕቲ ከም ዝሓትት እንድሕር ትፈልጥ ኮይንካ እዚ ንፁር ነገር እዩ እንታይ ክትገብር ኣለካ ሲ ንፁር እዩ ብተዘዋዋሪ መንገዲ ብዙሕ ነገራት ብዙሕ ግሪንቢት ኣሎ ኣብዚ ከም ዝበልካዮ ብዙሕ ነገር ግሪንቢት እዩ ዘሎ ብዋና ማለት ብቐንዱ ኣነ ዝመስለኒ ብናተይ ርእይቶ እቲ ዝዓበየ ከማን ዝዓበየ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ወይ ኣብ ኤርትራ ናይ ልዕልና ሕጊ ንኸይረጋገፅ ቀዋማዊ ስርዓት ንኸይትከል ዓብይ ኣስተዋፅኦ ዝገብር ዘሎ እዚ ከምዚ ዓይነት ግርምቢት ኣሎ እሱ ከዓ በቶም ፍትሕን ደሊና ወይ እውን ኣብ ኤርትራ ስርዓት ልዕልና ሕጊ ክመፅእ ኣለዎ ኢሎም ዝቃለሱ ሰባት ክኸውን ክትሪኦ ከለካ ብጣዕሚ ዝገርም ዝሕዝንን ሕጂ ብዛዕባ እቲ ክትገብሮ ትደሊ ዘለካ ብዛዕባ እቲ ዕላማኻን ብዛዕባ እቲ ትገብሮ ዘለኻን ይሳነድ ኣይሳነን መጀመርያ ምፍታሽ የድሊ ማለት ነብሱ ዝገብሮ ዘሎ ሰብ ምፍታሽ የድሊ ሕጂ በአንጻሩ ድማ ኣብቲ በቲ ሓደ ወገን ክንሪኦ ከለና ድማ ፀገማት ኣሎ ዝዓበየ ሽግራት ከዓ እንታይ እዩ ናይ ንኣብነት ናብ ሕድሪ ወይ እንድሕር ብዛዕባ ሰማዕታት እንድሕር ንዛረብ ኣለና ሰማዕታት ናይ ኤርትራ እንድሕር ንዛረብ ኣለና እንታይ እዩ ሰማዕታት ናይ ኤርትራ ምዝካር ወይ ሕድሮም እንታይ ነይሩ ወይ ምዝካር ወይ ምብዓል እንታይ እዩ እቲ ፋይሉ ወይ ከዓ እንታይ እዩ እቲ ትርጉሙ ብዛዕባ ሕድሪ ጀጋኑ እንድሕር ንዛረብ ኣለና ሕጂ ሕድሪ ጀጋኑ እንታይ እዩ ነይሩ ተፈፂሙ ዶ ኣይተፈፀመን እቲ ኣብቲ ሕንፃፅ ወይ ኣብቲ ኣሰር ናይቶም ሂወቶም ዘሕለፉ ሰማዕታት ኣብኡ ኣለና ዶ ዝብል ሕቶታት ኣብ ክንዘልዕል ከዓ ብዙሕ ሰብ ናይቲ ሓደ ኣንፃር ምሻለካ ናይቲ ሓደ ወገን ኣንፃር ከምኡ ናይ ባህ ይበሎ ናይ ህልኽ ትርኢ ኢኻ ዋላ ኣብኩን ማለት እዩ ሕጂ ሰብ ግን ንውልቀይ ኣነ ከም ኢልካሎሲ እንታይ ከም ዜጋ ናይ ኤርትራ ምዃነይ እንታይ ክገብር ክእል እንታይ ዝገብር ዝግባእኒ መጀመርያ ንዕኡ ዝመፅእ ትሕቶ ማለት ሕጂ ሰብ ከምኡ ኢሉስ ከሰላስሎ ኣለዎ ከሰላስሎ እዩ ዝግባእ እቲ ዝገብሮ ዘሎ ወይ እቲ ዝግበር ዘሎ ሲ ምእንቲ ክርድኦ ናይ ብሓቂ ድዩ ከምኡ ዝግብኦ ክርድኦ ምእንቲ ኣብ ኩሉ ሰዓት ብከምኡ ከሰላስሎ ይግባእ ባህላየ ዜርና ኣብዘን ቀዲምካ ዝገለጽካዮ ናይ ናጽነት ትምልከት ዋላ እውን ናይ ድንቁርና ማለት ሰባት ጠቂስና ይኮና ብዛዕባ ድንቁርና ንዛረብ ዘለና ከም ሓደ መፀውዒ ናይ ሓደ ባህሪ ወይ ናይ ሓደ ኣምር ስለ ዝኾነ ምሁር ተልና ዘይተማህረ ንብል ፈላጥ ተልና ዘይፈልጥ ንብል እተን ድንቁርና ወይ ዘይምፍላጥካ ከም ሓደ ኣምር መፀውዒ ስለ ዝኾነ እምበር ዝተወሰኑ ሰባት ንምጥቃስ ወይ ንምውቃስ ከም ዘይኮነ ተመልከቱን ሰማዕትና ክርድኡልና ንደሊ ማለት እዩ ሕጂ እሳን እዛ ናይ ሕጂ ናይ ስዋዓትን
ولا وانا بحت مسكرم حدا مسكرم وانت ما سالي كتعت اللومو حجزي كينو فلتت كينو مرداتا بحريات دو ايكونن بحريات نادو ايكونن زنصبارق زلو እቲ ባህርያት ናኸ ካብ ጎደሎ ፍልጠት ዝመጸ ድዩ ወላስ ብተፈጥሮ ናይ ምክታዕ ናይ ምትህልላኽ ባህርያት ስለ ዘለና እዩ ምክንያቱ ትዕዝብትኻ ክትነግረኒ ደልየ መጀመርያ ኣነቲ ከምኡ ዓይነት ፍልሊ ናይ ሓሳባት ምህላው ኣነ ኣይጸልዖን ክእንገዳሎ ባህላየ ፀገም የብሉን ولا زحمنا حساب ان شاء الله سيجبرك ናይ ብዙሕ ግዜ ኣብ ስምዒታትና ዘተኮረስ ለዝኾን ንንድር ወይ ክሳይነኸውን ዲና ግን ክእንገድ ኣለዎ ፀገም የብሉን ሕጂ ግን እቲ ሰብ ከምኡ ዝገብር ዘሎ ግን ኣብ ናይ ይሄ እንካናባን ናይ ሓበሬታ ናይ ከም ዝብለካ ዘለኹ ናይ ሓቂ ናይ ምፍላጥ ከምዚ ወገን ናይ መሓዝ በቃ ወገነይ ሒዘለኹ ገለ ዘይኮነሲ ናብ ሱር ናይ ወይ ናይቲ ቀንዲ ጉዳይ ናይ ሓቂ ናይ ምፍላጥ ባህርያት ወይ ድሌት ክህልዎ ቅርብነት ክህልዎ ኣለዎ እንተዘይኮይኑ ከም ዝብለካ እቲ ምብሃል ወይ ትኹም ዓይነት ሰዓት ኣይ ጽላኒ እቲ ሽግር ዝኸውን ብዙሕ እዋን ኣብ ከምዚ ዓይነት ሰዓት ወገን ሒዝካ ኣለኻ قدم وجن تحس تجرم بيت انتي زخون قدم وجن تحس دحارت كارع عيني تكون زلو ابتي تي اب كوننت ويا كون زغبو مجمريا حبريتا تكب ويت حبريتا سايت كبر بدحريو نت حبريتات اصنيها قدمله وزم تنات كمدم دم تتوسد مالت اجي صقم كوين زلو قدم دم تاغيركا دحار مقياو صقم كوين زلو مالت كم زبلك عمناي تاريخ عمناي ساعات دحر بقى ناي قدن انتي زبال تاني عنده وين بلا نبرنا تا بلاك اور وايت انا تحاسبه تاني ناي حكايه تحاسبه مالت اجي نابنتي عمناي مسكرم حدث على الكساد عواته جغناي نيرو بتحرك شفتاي نيرو قال زبلو ወይ ከምዚ ነይሩ ገለመለ እጂ ብዙሕ ግዜ በቃ ናይ ግድና በሓዲ ወቅት ወደቕ ኣለካ ዓይነታት ሓስባሉ ወይ ምናልባት እዚኣ ክሳኪት ትኾን ናይ መኒስ መሆን ወሲድና ናይ ንጉሰ ዛንታ መቸም ዘይፈልጥ የለን ናይ ንጉሰ ወድልፉ ንጉሰ እልፉ ዝበሃል ወይ ኣብ ዛንታሲ ብዙሕ ግዜ ንሰምዖ ኢና ንጉሰ ዓለም ብላ ሸገለ ዝበሃል ዝብል ዛንታ ማለት ሕጂ ንጉሰ ጅግና ዲ ነይሩ ወይስ መላኺ ነይሩ ሕጂ ኣብዚ ክልቲኡ ክኸውን ኣይክእልን ድዩ ዝብል ሕቶ እዩ ጅግናን መላኽን ክኸውን ኣይክእልን ኣነ ናተይ ይርዲ ናብለ ክልቲኡ እዩ ታሮገን ጅግነት ዝፈጸመሉ ክሳሎ ተራ መላኽ ናይ ህዝቢ ስለ ዝኾነኻ እቲ መውዳቱ ከምቲ ንፈልጦ መውዳቱ ብህዝቢ ይመውት ማለት ሕጂ እዚ ከምዚ ዓይነት ናይ ክልተ ጫፋታት ተሓስባ ብጣዕሚ ሓደገኛ እዩ سياس بعلو حجسي بتحدى ملخي بتحدى جنان دي زبال زلو حجي انتي زهون زلو حقيو جتايو انا مچم تي قالسي بزعبا سياس كون اي غبونيو انت بي كم زعلكوها وي كم ززاربنايو تي زعبا مولو بزعبا كاليو زعبا ناي سايكون غير كبابنت نهرا لعلنايو كن اسياس ملاخيو ابزوان زي ማለት ملاخيو ግን ካን አይገዛ ርሱ አብርክቶ አሉ አፍቲ ብረታው አልስናይ ናይ ኤርትራውያን ተዳውን ሄጂ ስለጸላኻ አዩ ክንጥምቶ ከለና ኤርትራውያን ኮይና ሲያስ ኦፍኮርስ ኤርትራውያን ኮይና ክንጥምቶ ከለና ጅግና ይዝብሉና አለው ኖ መላኺ ንብሎም ካለና هو دي حجي كما رأستي بزح يكاتعلو صباحو ككاتيع مالتي معلو نحدي تغير له هو نابي كملص دلي ناي سوات كونه نايناتነት ካልኦት ዛዕባታት ካልኦት ዕለታት ይኹኑ
لمنتا يوم بعين حزب إرترا الرأي زيد الله حرا نحنا سيتنتينا فليتنا تمراميرنا خمسين بلا لنا حزب إرترا خنتهي بلوم ولدنا خنتهي بلوم انتهي مردات هاللوم عند حردا أني نقالو سوزلنا قال سينا حرنت فويتا كوينو ولدنا بزتمتوزلو عين زين تمتو ناتنت سوم بزتمتو عيني نمسواتي مهنات دقو يسويو أوالدو أوالتاتو بيتسبو كلهم سويو حجي ني إرتران دحر نزارب لنا بزعبا إرتران دحر نزارب لنا سلمنتاي تسرعات كم حدا تكال أو نزفها بيلنا بزعبا حزبنا زتمتولو عيني انقل زين تمتونا زو قدايزي إلكا خاص عرق أي قبؤون دي زو قداي كومو غيركا ريخا بلبونا معرق غيركا جبهة خونه حزبها قنبار خونه زوم تكالات زيوم بزقريفنا حزبنا زريقلو أتمامتا أينايو حزبنا بخمزي زري أموني بخمز رئينا زين بقاس كبهالكس أي من بوروندو يا برقص نسيتي تحاسب أنا ولا في مجمرة ونشتي تقصب بليز نبركن دايو هدل ناي مساعي ناي إرشا بتي أبيرشا زول حزبيات يزوسن زهم فمالتي فتينا تسألينا خنقبولو لنا ولا مريرو خنت حكي بحسب كمزي كابز خيدو حزب زادي حنقل ملز مسلو سيء اللخون كن توساني وي مسألة حكي نسيو توسع زقبال زلو نتي ملكي تشكيم زلو تسعوير زلو حزبي مساعي نايت هاجر كبو يزوسن حجي كم زبالكايو كل النجارات بو بعين نايت حزب خنت متو حلنا أبا سامعي تي ولا خنت قدما بالناس تقسنا يون تقالسي تمسواتي تي بمولو نايت حزبيو زي مردا حد انتي زخون بحساب بزح غزي تزعتي نابقال منقد يخيد مالتي كل شيء تزربا ويتي زته بزح غزي ناب زي اللي بقى زي ودا حشويه وزي ودا ناي قال منقد قويكي يخيد مالتي حجيتا مسارتاوي حسب سب لومي امين كمزي زبنايوتي اب ودعو نجر وي وناب مسرتاو نجر ابو زتكور زربا دارغالومي غديفو تايزخون بقى سميتاتو سايز قبر نابو يز ازنبيب زلو خمتي غدينا تزاررنا له مالت حجي تي هوا هو يتي خونتات ويتي غزيون ناي ورز شيطلو غزي سلازخونه بقى حدا أكره نجر حدا ويكمزي نقول يوم زحرق نقول يوم سايز قبر سمعت زنك زربات زرب شو زربات شيء وما عنت كنا هذه تفجير زلنا جنابتي مسرت أو نجر تكوري يكون زي سب وحزب كسوع له حفش أوقع تا زبالكايات تي كل نجارات زوم استغسنا يوم في ساميتات يكونوا بتهاجر يكون تي بعلات يكون بتي حزبي عين نايت بتي حزبهم كنت كتمت ناتو سلازخونه بو يخد كتمت زلو بعلي يا تنكرت نقبلنا يلنا ماتشم اترس سفيح سلازخونه استفلالهم سبات كاب استفلالي اتمامتا سلت تገልጽዎ نلومي بخمز يعني خنزر انا يو انجل وي مدايرينا يلنا زبزح رئيتونات كون سبات كوسدو وخمز خلو امن سلا غزي خانا مسلونكو نمنسيات زلك لبوا رئيتو خيخه تقلت نيركا قدما بيلكا حفشاو تعزب خيخه تقلت نيركا حجيغن لبوا ننباب زملكه ديو غزي ما بيكتفو خمزلوهم ديو كلا خل نعخا تكبراو خوني خيلي تبلو مخري لبوا نحرالو دلك بكا هو حجيتي كابزي كقبطو صنحكو تبقيسه منسيات انتاي زبل نايزي كم زعينت ناي سمعيتات
سلبا ويتاي باناي سمعيتات مسارح يخيخونو تحاسب فتو جزيوم تيناتهم انرجي ناتهم ساعات امنتاي كهلفو يغبا انتلنا مسرتاو ነገር ትምርቲ እዩ ከምዚ አቀዲመ ዝገለጽኩ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ውዒሉ ሓዲሩ መልስ ክረክብ እዚ ብዛዕባ እዚ ዝተሓያት ኣይኮነን ኢንሻአላህ ከርግፀኛ እዩ ብዛዕባ እዚ እርግፀኛ ሃትኾኑ ኣለዎም ግን ቀንዱ ድማ መሰረቱ ድማ በቲ ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ብውይ ዝውሰን ይደለዎ ማለት መጻኢ ወይ መሰረት እንተዝባል ካለ እዚ ኣብ ግምት ብምእታው ግዚኦምን ጻዓቶምን ኣብ ትምህርቲ ከም ጽባሕ ንጎ ንሃገሮም እንታይ ገብሩ ንህዝቦም እንታይ ከበርክቱ ይኽእሉ ብዝተፈላለየ ዓይነት መንገዲ ርእሶም ሻለካን ነፍሶም ከማዕብሉን ኣብቲ ዘለዎ ዓዲ በቲ ዝረኸቡ ዕድላት ርእሶም ከማዕብሉን ከምኡ ካብኡ ከዓ ተማሂሮም ግብራዊ ዝኾነ ፍልጠት ግብራዊ ዝኾነ ክሳይ ብምኽዕባት ንህዝቦም ድሓር ኣብ ከባቢኦም ዘለዎ ነገር ምስ ከባቢኦም ዘለዎ ሰባት ከም ኤርትራውያን ብምርዳእ ኣነ ብዙሕ ግዜ ከምኡ ናተይ ዝምባለ ኣብቲ ዘለኽዎ ቦታ እንታይ ክገብር ይኽእል ነቲ ኣብ ከባቢይ ዘሎ ንዓይ ዝመስል ነቲ ሕብረተሰበይ ነቲ ናተይ ሕብረተሰብ እንታይ ከበርክት ይኽእል እንታይ ክሕግዞ ይኽእል ኣብ ከምኡ ዘተኩር ጎኑ ጎኑ ድማ ኣነ ከዓ እንታይ ንርእሰይሲ እንታይ ከማዕብር ይኽእል ብተመክሮ ይኹን ወላ ብትምህርቲ ማለት ስለዚ ኣነ መንእሰያት ከምዚ ክገብሩ ምስ እዚ ናይ ፌስቡክ ናይ ማዕዶ ኩርባባ ናይ ቃላት ገለመለ ገዲፎም ኣብ ከባቢኦም ዘሎ ዕድላት ክጥቀሙሉ ኣብ ከባቢኦም ዘለው ከምኦም ዝመስሉ መንእሰያት ኤርትራውያን ብምዝርራብ ወይ ብምርኻብ እንታይ ንዕኦምን ነቲ ኣብ ከባቢኦም ዘሎ ሕብረተሰብን እንታይ ክፈጥሩ ይኽእሉ እንታይ ክሕግዙ ይኽእሉ ኣብ ከምኡ እንተዘድህቡ ዝሓሸ ይመስለኒ ጽቡቅ የቀነለይ ካሎ ከስተ ካብ ኣሜሪካ ንሎሚ ዝመደብናዮ እዚ ተኸታተልኩም ወይ ነይሩ ዝኸበርኩም ተኸታተልቲ ዝመጽእ ዓርቢ ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ግን ሰላም ይጽናሐና ኣዝየ ምስግነካ ይካሎ ሰላም ምሽት ናኻ ክብረት ያብለና